इनका सवाल ये है कि अपने तज़किये का तरीका क्या है, यानी मा अन्ना नुज़क्की नुफूस गैरिना कैफ़ नुज़क्की अनफुसना, यानी कैफ़ नहाविल व कैफ़ यानी मा हियल मुहावलात व मा हियल अत्तुरुक़ अन नुज़क्की अनफुसना मा ज़ालिक अन्ना नहाविल अन नुज़क्की गैरना। هناك مثل في اللغة العربية يقول فاقد الشيء لا يعطيه. لا نستطيع أن نزكي الآخرين إلا أن نتزكى، ولكن ليس من شروط تزكية الآخرين أن تكتمل مراحل التزكية في أنفسنا. هذا أمر لا يستطاع. ما دام الإنسان في هذه الحياة فهو محتاج إلى تزكية، فلا بد من أن نزكي نفوسنا، ونحن في هذا الطور نزكي نفوس الآخرين معنا. أما كيف نزكي نفوس الآخرين ولا نعرف كيف نزكي نفوسنا فهنا الخطورة. فأنا كما أزكي الآخرين، أنا مثلا أحاول أن أزكي نفسي. أول ما أزكي نفسي أن أقيمها على جادة حب الله ورسوله، وأن يكون هذا الحب خالصا. أحب الله عز وجل لأنه موصوف بالأسماء الحسنى وموصوف بالصفات العلى، وأنه منزه عن كل نقصان، فأحبه لذاته. وهذا إنما أتعرف عليه بأن أتعرف على صفات الله التي ذكرها في القرآن. أنا لا أقول لا كتب علم الكلام، ولا الصحابة ما كان عندهم كتب علم الكلام حتى عرفوا الله. القرآن، تدبرون القرآن. ونعم ما تفعلون أنتم مع أختي وتلميذتي الفضيلة الدكتورة فرحة، التي فتحت لكم بابا إلى الخير، وهو ترجمة معاني القرآن الكريم. وقد بلغني والحمد لله أن كل سنة الله تعالى يفتح عليها فتحا جديدا، وأنا لا أستغرب عنها لأنها امرأة والحمد لله ذكية وفاضلة ونابغة ولماحة أيضا. قراءة القرآن هذه تزيدكم حبا في الله، إيمانا به، حبا لرسوله، حبا في هذا الدين. هذا أول التزكية، الحب. فإذا وجد الحب وجد معه العمل، وأول العمل إخلاصه لله رب العالمين. إخلاص العمل لله. كل عمل ماذا أريد به؟ هل أريد به وجه الله والدار الآخرة؟ إذا رأيت في نفسي شيئا من الرياء أزلت هذا الرياء، ولكن لا أتوقف عن العمل، لأن الشيطان أحيانا يأتي يقول ما دمت أنت قد داخلك الرياء فاتركه. نقول لا، أنا أحاول أن أنقي العمل الذي داخله الرياء من شوائب الرياء وأبعدها، وأريد بها وجه الله، ثم آتي بالخير. إن كنت غير محافظ على الفرائض كما ينبغي أحاول أن أحافظ عليها وأؤديها كما أداها النبي عليه الصلاة والسلام. ثم رأيت أنني قد تمكنت. والفرائض بالمناسبة ليست هي الصلاة والزكاة، هناك فرائض على القلب. التوكل على الله فريضة، حب لله فريضة، الرجاء لفضله فريضة، الخوف منه أيضا فريضة، الاعتماد عليه في كل الأمور فريضة. ثم هناك فرائض تتعلق بالجوارح، مثلا الكذب أنزه لساني عنه. من الفرائض سلامة الصدر للمسلمين، والله سبحانه وتعالى ربنا لا تجعل في قلوبنا غلا للذين آمنوا، ما يكون في صدورنا غل على أحد من المسلمين. وهكذا آخذ نفسي شيئا في شيء. ويسهل هذا الأمر بصحبة الصادقين، بصحبة العلماء الربانيين، سواء كانوا رجالا أو نساء. يعني قد يكون هناك عالم رباني لكنه امرأة مثل الدكتورة فرحة، فيمكن بصحبة الصادقين هؤلاء يمهدون لنا الطريق إلى الله سبحانه وتعالى. وهكذا تكون التربية إن شاء الله. أسأل الله عز وجل أن ينفعنا وإياكم بهذه المناهج النبوية التي تزكي النفوس وتطهر القلوب. शेख साहब ने फरमाया कि फाक़िद शैइ ला युअतीही, जिसके अपने पास कुछ न हो वो दूसरों को क्या दे सकता है।
یعنی اگر آپ کا اپنا تزکیہ نہیں ہوا یا آپ اپنے تزکیے کے لیے کچھ نہیں کر رہے تو آپ دوسروں کا تزکیہ کس طرح کر سکتے؟ اور دین کی تعلیم اور دین کا کام محض علم کو آگے پاس آن کرنا نہیں ہے. اس میں جہاں تعلیم ہے وہی ساتھ ہی تزکیہ ہے. لہذا اپنا تزکیہ ساتھ ساتھ ہوگا, ایک دن میں نہیں ہو جائے گا, اور یہ کام ساری زندگی کرنا ہوگا. یعنی پہلی چیز یہ کہ خود کا ہوگا تو دوسروں کا کریں گے, لیکن اس کا یہ معنی نہیں ہے کہ ایک خاص سرٹن لمٹ تک اپنا ہوگا پھر اس کے بعد اپنا چھوڑ کے صرف دوسروں کا کریں گے, بلکہ یہ دونوں کام ساتھ ساتھ ہوتے رہیں گے. اور اس کے لیے سب سے پہلی چیز جو اپنے اندر آپ کو ہر صورت میں لانی ہے وہ اللہ کی محبت ہے, خالص محبت, اس کی ذات کی محبت. اور یہ محبت اس کے ناموں اور صفات کو جاننے کے بعد اور اس کی جتنی زیادہ معرفت ہوگی اس سے نصیب ہوگی. اللہ کی محبت کو علم الکلام کی کتابوں سے نہیں ملتی. نبی صلی اللہ علیہ وسلم کے زمانے میں کوئی ایسی کتابیں نہیں تھیں. اللہ کی محبت اللہ کی کتاب سے ملتی ہے. لہذا قرأت قرآن کے ذریعے, قرآن پاک کے ساتھ ایک تعلق کے ذریعے آپ اللہ تعالیٰ کی محبت پیدا کر سکتے ہیں. اور خاص طور پر قرآن پاک کی تعلیم کی جو مجالس ہیں ان کے ذریعے آپ اپنے اندر اللہ کی محبت پیدا کر سکتے ہیں, کیونکہ جب تک ان مجالس کے ساتھ التزام نہ برتا جائے, یعنی ان کی پابندی نہ کی جائے, تو تنہا یہ کام نہیں ہوتا. پھر اس کے بعد یہ ہے کہ سب سے اہم کام اپنے اندر اللہ کے لیے اخلاص پیدا کرنا, کہ ہمارا ہر کام صرف اللہ کی خاطر ہو. جو بھی ہمارا کام ہو وہ ویسا ہو جو اللہ تعالیٰ کو پسند ہو اور اس کی رضا اور اسی کی خاطر ہو, ریاکاری نہ ہو. لیکن ہم انسان ہیں, اگر کسی وقت ہمیں یہ احساس ہونے لگے کہ ہمارے کاموں کے اندر کچھ دکھاوا آ گیا ہے, یا کسی بھی وقت, تو شیطان بہکانے کو آ جاتا ہے کہ تمہیں اچھے کام کرنے کا کیا فائدہ, تم تو ریاکاری کرتے ہو, ریا کر کے اپنے عمل ضائع کر دیتے ہو. تو ایسے موقع پر محتاط رہیں, شیطان کے اس وسوسے کو دل میں جگہ نہ پکڑنے دے, کام نہیں چھوڑیں. نیکی کا جو کام آپ کو میسر ہو وہ کرتے چلے جائیں. ہاں, اپنا محاسبہ کرتے چلے جائیں. دوسری چیز فرائض کی حفاظت, فرائض کی ادائیگی. اس طرح جس طرح نبی صلی اللہ علیہ وسلم نے کی, آپ کے طریقے کے مطابق. اور یاد رکھیے کہ فرائض سے مراد صرف نماز, روزہ, حج, زکوٰۃ نہیں ہے. اس میں وہ فرائض بھی ہیں جو دل کے فرائض ہیں, جیسے اللہ پر توکل, اللہ تعالیٰ سے محبت کے ساتھ ساتھ اللہ کا خوف, اللہ سے امید. پھر اسی طرح دل کی ان کیفیات یا دل کے اندر اس یقین اور اس دولت کے بعد جو ہمارے جوارح ہیں یعنی اعضاء ہیں, ان کے اوپر جو فرائض عائد ہوتے ہیں ان کی پابندی. مثلا زبان ہے تو زبان کو جھوٹ سے پاک رکھنا, جھوٹ سے بچنا. پھر اسی طرح زبان کے ساتھ ساتھ دل میں اہل ایمان کے لیے بدگمانی نہ ہونا, اہل ایمان کی طرف سے دلوں کا صاف ہونا. اس کے لیے وہ دعا بھی ہے, ربنا لا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا, کہ اللہ تعالیٰ ہمارے دلوں میں اہل ایمان کے لیے کوئی بغض و عناد نہ ہو. یہ بے انتہا ضروری ہے, یعنی اپنے تزکیہ کے لیے, کیونکہ آپ لوگوں کا تزکیہ تو کر رہے ہوں لیکن ساتھ ہی ان کے لیے نفرت ہو, یا اور اہل ایمان کی طرف سے آپ کے دل صاف نہ ہو, تو جس کا اپنا دل صاف نہیں وہ اس لائق نہیں کہ کسی اور کا دل صاف کرے, کسی اور کا تزکیہ کرے. لہذا اس چیز کی مسلسل کوشش کرنا ہوگی. پھر اسی طرح اس چیز میں مددگار صالح لوگوں کی صحبت ہوتی, الحقنا بالصالحین والی بات, جو ہمارے لیے اللہ تعالیٰ کی طرف جانے کے راستے آسان کرتے ہیں, جو ہمیں اللہ تعالیٰ کا تعارف کراتے ہیں, اس تک پہنچاتے ہیں اور اس کی محبت ہمارے دلوں میں ڈالتے ہیں. ایسی مجلسوں میں حاضر ہونا, تو یہ وہ چیزیں ہیں جس سے انسان کا اپنا تزکیہ ہوتا ہے, اور جب اپنا ہوتا ہے تو پھر ساتھ ساتھ اسی طریقے پر انسان دوسروں کا بھی کرتا چلا جاتا ہے. الطالبات طلبنا منكم تلاوة القرآن, یعنی ممکن تقرؤون لهم شيئا من القرآن. کسی نے لکھا ہے کہ تھوڑی سی قرآن پاک کی تلاوت آپ ہمیں سنا دیں. لیکن ہم ما شاء اللہ يستمعون للشيخ الحذيفي
ويجتمعون للشيخ سعد الغامدي كان قراءتي ليس جيدة. कहते हैं कि आप लोग इतने बड़े बड़े शयूख की किरात सुनते हैं हुज़ैफी और गामिदी की, तो मैं तो उन जैसा नहीं हूँ। अला कुल्ली हाल यानी मुमकिन ना असल में कल हमें एक बहुत बड़ा तोहफा मुमकिन है रखने को और मुसलसल बिलौलिया शोई مسلسل بأردية. لا فعلتم بالأمس يعني ممكن أقول لهم أولا يعني ماذا فعلوا. نعم، لكن الآن هؤلاء لو قلت لهم عن حديث المسلسل بالأولية هم يريدون أيضا تورطين يا دكتورة فرحة تورطين معهم غدا إن شاء الله لو سألوا. نعم إن شاء الله. कल हमें इस्लामाबाद में शेख साहब ने एक बहुत बड़ा तोहफा दिया है और वो ये कि आपकी जो अपनी सनद है नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तक, उस सनद से आपने एक हदीस हमें सुनाई है और वो सनद मुसलसल के साथ है। आप देखिए हमें तो अपना नसबनामा नहीं पता, कहाँ अहादीस के नसबनामे पता होंगे कि कौन सी हदीस किस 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 के जरिए कहाँ तक पहुंची। तो बहरहाल आपने वहाँ ये इजाजत दी तो कहते हैं अगर तुम ये बताओगी बात तो ये सब मेरे पीछे पड़ जाएंगे तो ये मुश्किल हो जाएगी। बहरहाल कहते हैं कि अगर इनको शौक हुआ तो कल कुछ वक्त देख लेंगे। ये एक बहुत बड़ी सादत है। आपको मालूम है कि पुराने जमाने में उलमा की मुलाकात के लिए लोग सैकड़ों मील का सफर करते थे, हजारों मीलों पे जाते थे। एक सहाबी सिर्फ एक हदीस सुनने के लिए 1 महीने का सफर करके सिर्फ एक हदीस सुनने के लिए जाते। क्यों? ताकि हम कम से कम वास्तों से वो चीज नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तक सनद मुसलसल मुत्तसिल के साथ हासिल कर सके। यानी उससे नहीं सुनते थे कि जिसने किसी और से सुना हो, उससे सुनते थे जिसने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से सुना हो, या अकरब जो तरीका या जरिया हो। बहरहाल आज इंशाअल्लाह ताला आपको तिलावत से क्या आपने कही है तो थोड़ी सी सुनाएंगे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر ينبأ الإنسان يومئذ بما قدم وأخر بل الإنسان على نفسه بصيرة ولو ألقى معاذيره لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه كلا بل تحب
العاجلة وتذرون الآخرة وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم يك نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى तस्तअज़िनूनी अन असलकुम शैअ। अगर हम किसी ऐसे फिरके को देखें जो दीन की तबलीग कर रहा हो मगर सिर्फ कुरान के जरिए और सुन्नत को बिल्कुल तर्क कर देता हो, यानी सुन्नत को दीन का हिस्सा न माने और कुछ गैर इस्लामी जरिया भी अपनाए, तो क्या ऐसी सूरत में अगर हमारे आसपास के लोग जो उनसे मुतासिर हों उनको दुरुस्त बात बतानी चाहिए या खामोशी इख्तियार करें। الذين يدعون الناس إلى الدين بالقرآن فقط وهم لا يؤمنون بالسنة وكثير من الناس يتأثرون منهم، فماذا نفعل عندما نرى الناس يذهبون إليهم؟ هل نمنعهم، نخبرهم، أو نسكت؟ أولا يجب أن نعلم بأن هؤلاء الذين يدعون إلى العمل بالقرآن إن كانوا صادقين فعلا في الدعوة إليه فالقرآن هو الذي يأمرنا باتباع النبي صلى الله عليه وسلم وهي السنة، وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. هل قال الله تعالى وما آتاكم القرآن؟ قال وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. فإن كانوا يعملون بالقرآن حقا فالقرآن هو يدعوهم إلى العمل بالسنة. قل أطيعوا الله وأطيعوا الرسول. طاعة الله أين؟ في كتابه، هذا هو كتاب الله، وطاعة الرسول أين؟ هي السنة. إن كانوا هؤلاء صادقين في دعوتهم إلى العمل بالقرآن فإن القرآن يحكم عليهم
بأنهم يعملوا بسنة المصطفى صلى الله عليه وسلم. والآية التي تلوتها على أسماعكم أثناء المحاضرة وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم، فقد أثبت الله سبحانه وتعالى في هذه الآية ذكرا وبيانا للذكر. ولماذا يبين لهم؟ من أجل أن لا يضلوا. البيان إنما يأتي ونحن في بلاد العرب ماذا نقول؟ البيان يطرد الشيطان. يعني إذا بينا الأمور بيننا في العلاقات وفي التجارات لا يبقى مجال الشيطان بأن يوسوس ويزر، وهذا أمر حقيقي من واقع الناس. فالله تعالى أراد أن يبين لنا معاني الذكر، لأن الله تعالى وصف بأن بعض معاني القرآن متشابهة، وأن الذين في قلوبهم زيغ يتبعون ما تشابه منه. الله سبحانه وتعالى أراد أن يبين الرسول صلى الله عليه وسلم هذا التشابه. هناك بعض الآيات المجملة، الله تعالى يقول وأقيموا الصلاة وآتوا الزكاة. كيف نقيمها؟ أتجدون أن الصبح ركعتين؟ أتجدون أن الظهر ركعتين؟ أن العصر ركعتين؟ أتجدون كثيرا من أحكام الشريعة التي ورثتها الأمة كلها بالسنة. فإذا كانوا هؤلاء صادقين فعليهم أن يعملوا بالسنة كما يعملون بالقرآن، بل إن العمل بالقرآن يقتضي العمل بالسنة. أما إذا ابتلينا بهؤلاء فنحن علينا أن نبين الحق للناس من غير تسفيه، من غير أن نسفه آراء من يحمل هذا الفكر وندخل معهم في معارك جانبية كلامية وجدال وأخذ ورد. نحن منهجنا منهج الأئمة الربانيين، نخبر بما معنا من الحق كما قلت لكم. من احتج بكلام الله وكلام رسوله أفلح وأنجح وأنقذ من خلق الله ما شاء الله أن ينقذ. هذا هو المنهج. لكن يجب علينا عندما نرد على مثل هذه الآراء وهذه الأفكار أن نختار الوقت المناسب والزمن المناسب. هذا دائما أدب يجب أن نتحلى به. أحيانا تكونين في جمع كلهم يكونون من حملة هذا الفكر وأنت لا تملكين الحجة الواضحة، فماذا تفعلين؟ أنت لا تملك الحجة الواضحة، أتجادلين عن حق بحجة ضعيفة؟ لا. ولهذا أقول على المرء أن يجالس العلماء وأهل العلم ليكتسب منهم الحكمة، ليكتسب منهم العلم، ليعرف أين يقول كلمة الحق ويرد على الباطل رد البيان والهدى، لا رد الإفحام. نحن لا نريد أن نفهم الناس، لا نريد أن نغلبهم بالحجة، نريد لنا ولهم الهداية. هذا وبالله. जैसा कि आप जानते हैं कि सवाल ये था कि बाज़ लोग सिर्फ कुरान की तरफ बुलाते हैं, सुन्नत को छोड़ देते हैं और बल्कि इनकार करते हैं। तो आम पब्लिक को क्या हम रोकें, बताएं कि ये तरीका गलत है या क्या करें? तो बहरहाल पहले शेख मोहतरम ने इस चीज की थोड़ी सी वजाहत की कि ऐसा करने वालों का तरीका किस तरह दुरुस्त नहीं है, यानी जो सिर्फ कुरान की तरफ बुलाते हैं। क्योंकि अगर वो कुरान की तरफ बुलाते हैं तो कुरान ही हमें सुन्नत की आगाही देता है, ये सुन्नत की तरफ बुलाता है। क्या कुरान पाक में ये नहीं आया मा आताकुमुर रसूलु फखुदूहु, जो तुमको रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम देते हैं उसको ले लो, और जिस चीज से रोकते हैं रुक जाओ। कुरान पाक में ये तो नहीं आया कि मा आताकुमुल कुरानु फखुदूहु, कि जो तुम्हें कुरान में मिल रहा है उसको ले लो। उसमें तो रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की बात है। तो वो लोग अगर अपनी बात में सच्चे हैं, अपनी दावत में और तबलीग में कि वाकई वो कुरान की तरफ बुला रहे हैं, तो फिर उन्हें लाजमी तौर पर इस सुन्नत को भी अपनाना होगा, और दूसरी बात यह है
کہ میں نے اپنے لیکچر کے شروع میں آپ کو وہ آیت بتائی تھی وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ، تو کہ آپ پر ذکر اللہ تعالیٰ نے اس لیے اتارا ہے تاکہ آپ لوگوں کے سامنے بیان کریں کہ ان کی طرف کیا اتارا گیا ہے. تو جب تک آپ صلی اللہ علیہ وسلم کا بیان کردہ قرآن کا معنی نہیں آگے جائے گا اس وقت تک تو قرآن کی تعلیم بھی مکمل نہیں ہو سکتی. تو ہمیں اس بات پر خاموش تو نہیں رہنا، لوگوں کو بتانا ہے. اور انہوں نے عربی کا ایک مشہور محاورہ کوٹ کیا کہ البیان یطرد الشیطان، کہ جو بیان کرنا ہے یا کسی چیز کو واضح کرنا ہے یا کمیونیکیشن کرنا ہے وہ شیطان کو دور کر دیتا ہے. اور صرف یہ دین کے معاملے میں نہیں بلکہ دنیاوی تعلقات میں بھی آپ دیکھیں گے کہ انسانوں کے درمیان باہم اچھے تعلقات اسی وقت ہو سکتے ہیں جب باہم کمیونیکیشن جاری رہے اور بیان کا سلسلہ جاری رہے. اس سے شیطان دلوں میں وسوسہ ڈالنے میں کامیاب نہیں ہوتا، یا وسوسہ آ جائے تو وہ اندر نہیں رہتا. بہرحال قرآن پاک کے بہت سے مقامات ایسے ہیں جو متشابہ ہیں یا مجمل ہیں، تو نبی صلی اللہ علیہ وسلم نے ان کی وضاحت فرمائی، ان کی تفصیل بیان کی. بہت سے احکامات ایسے ہیں جو ہمیں سنت ہی سے قرآن کے سمجھ آتے ہیں. مثلا قرآن پاک میں اقیم الصلاۃ ہے تو اس کا طریقہ کیا ہے. تو قرآن کے ساتھ عمل یا قرآن پر عمل اس بات کا تقاضا کرتا ہے کہ ہم سنت کی پیروی بھی کریں. لہذا یہ بات تو ثابت ہے کہ صرف قرآن کی طرف بلانا درست طریقہ نہیں. لیکن جو ایسا کرے، اب ان کو اور ان کے فالوورز کے ساتھ کس طرح کا معاملہ کیا جائے، اس میں ہمیں علماء ربانیین یعنی اللہ والے علماء کا طریقہ اختیار کرنا ہے کہ وہ کبھی دوسروں کے افکار اور دوسروں کے خیالات کا مذاق نہیں اڑاتے. آپ کو کسی کی بات یعنی کسی بھی شخص کا وہ گمراہ ہو یا وہ لوگوں کو گمراہ کر رہا ہو اس کا مذاق نہیں اڑانا، اس کے اوپر غلط طریقے سے آرا نہیں دینی اور مارکہ بازی نہیں کرنی، یعنی جھگڑے اور فساد کا شکار نہیں ہونا، اور ایسی زبان استعمال نہیں کرنی کہ جس سے بات سمجھنے کی بجائے بگڑنے لگے، کیونکہ ان کی بھی خیر خواہی مطلوب ہے. تو ہمارا فرض کیا بنتا ہے کہ ہمارے پاس حق میں سے جو بھی ہے ہم اس سے لوگوں کو آگاہ کر دیں اور اللہ کے کلام کے ساتھ ہم دلیل دے کر انہیں واضح کر دیں. اور ایک اور بات یاد رکھیے کہ ایسی باتیں کرنے کے لیے بھی مناسب وقت ہونا چاہیے. ایسا نہیں کہ آپ جاتے لوگوں کو پکڑ کے کھڑا ہو جائے اور کہے تم کدھر جا رہے ہو، وہ تو گمراہ کرتے ہیں، یا اس قسم کا طریقہ اختیار نہ کیا جائے. کسی کو بھی اگر کوئی بات سمجھانی ہو تو مناسب وقت کا انتظار کریں اور پھر صحیح علم کے ساتھ بات کریں. کبھی کسی ایسی مجلس میں کوئی بات نہ کریں جہاں آپ کے پاس کوئی پختہ دلیل نہ ہو. کیا تم اللہ کی بات پہنچانے کے لیے ضعیف دلائل اور بغیر دلائل کے میدان میں کود پڑو گے؟ اس سے تو دین کا نقصان ہو جائے گا. جب تک بات خود اپنے پر اچھی طرح واضح نہ ہو بات کو چھڑا نہ جائے اور ایسی چیز میں نہ پڑا جائے جس چیز کو نبھانے کے ہم اہل نہیں. تو نمبر 1 اخلاص کے ساتھ، علم اور حکمت کے ساتھ. نمبر 2 علم اور حکمت کے ساتھ دوسروں کو بات بتائی جائے. اور یہ علم و حکمت پھر علماء سے آتی ہے، جہاں سے انسان صرف علم نہیں، علم کو آگے پہنچانے کے طریقے اور یقین حاصل کرتا ہے. اور پھر بات یہ ہے کہ ہمیں کسی کے اوپر غالب نہیں آنا، ہمیں کسی کو دبانا نہیں، پریشرائز نہیں کرنا. ہمارا کام کیا ہے؟ بیان کرنا، رہنمائی کرنا، حق بات بتا دینا اور پھر لوگوں کو ان کے حال پہ چھوڑ دینا. وہ سوچیں سمجھیں، جس راہ کو چاہے اختیار کریں، ہمارا فرض ادا ہو جائے گا. یعنی بہترین اخلاق کا تقاضا یہی ہے. ہمیں صرف خاموش نہیں ہونا، ہمیں بحث مباحث سے جھگڑا بازی نہیں کرنی. سوال ہے، آج کل لوگ اماموں کو فالو کرنے کو زیادہ اہمیت دیتے ہیں سنت سے زیادہ، تو کیا طریقہ ہونا چاہیے؟ اس کے بارے میں لوگوں کو کس طرح سمجھایا جائے؟ یعنی اننا بعض الناس یفضلون او یرجحون الائمہ علی سنت النبی صلی اللہ علیہ وسلم فکیف نخبرهم عن هذا بان السنة هي الحجة؟ الناس الذين يسيرون في هذا المنهج قسمان. القسم الأول هم العلماء
والقسم الثاني هم العوام. إذا لم نكن علماء فلا نستطيع أن نخبر الفريق الأول بأهمية السنة، وإلا فسوف نفتح بابا من الفتنة بيننا وبين العلماء. بيبقى لنا العامة كما قلت بالنسبة للقرآنيين، نحن نحبب إليهم أولا النبي عليه الصلاة والسلام، ونعرفهم أن النبي صلى الله عليه وسلم جاء بكل الخير للأمة، ونحن مأمورون باتباع هذا النبي، وهو الرسول اختاره الله لنا رسولا. وما معنى أن يكون رسولا سوى أن نتبعه ونهتدي بهديه ونأخذ بسنته صلى الله عليه وسلم. ونقول لهم أنت تصلي سنة الظهر القبلية، لماذا؟ اتباعا للرسول عليه الصلاة والسلام. تصلي 4 قبل الظهر، فلماذا إذن لا تحاول أيضا أن تتبعه في أمور أخرى؟ فأنت أصلا تحب الرسول وتتبعه. وهكذا نتأتى لعامة الناس بالأدب والحكمة أيضا في تحبيب السنة إليهم. أنا لا أريد كذلك أنت اليوم على سنة من سنن المصطفى صلى الله عليه وسلم وتغاريد لماذا الناس لا يتبعون هذه السنة مثلا، وتأخذك الحمية وتقولين للناس أنتم على خطأ وأنتم على ضلال وأنتم تقدمون هدي العلماء على هدي النبي صلى الله عليه وسلم. لا نفتحوا هذه الأبواب، أرجوكم أيتها الأخوات لا تفتحوا هذه الأبواب، لأن الناس يحتاجون إلى تعليم. إذا علمناهم وقامت عليهم الحجة عندئذ ربنا هو الذي يعلم بتقصيرهم إن قصروا. لكن أنا من خلال تجربتي وخبرتي في الدعوة إلى الله عز وجل، إذا أخبرت أنت بالسنة إخبارا رفيقا هينا سهلا، ولم تقفي موقف المعلم والمضلل، لأن هذه مسألة مهمة، لأن الناس هم لا يختارون هدي المشايخ اختيارا. هكذا قيل لهم أن هذا الشيخ أعلم منكم بسنة رسول الله، قالوا نعم، والله ما دام هو أعلم منا بسنة رسول الله فنتبعه، نحن جماعة جهلة. لا، نحن نريد أن نقول لهم أيضا هذا الدين قد يسر الله فهمه لعامة المؤمنين إذا صحبوا العلماء، فالعلماء الذين يفهمون السنة هؤلاء يجب أن نصحبهم وأن نأخذ عنهم هذا الدين. بهذه المسالك أعتقد نستطيع أن نحبب السنة إلى نفوس الناس وأن نقيمهم على تطبيقها إن شاء الله. وأما قضية العلماء فلا أقول لكم لا تضربوا في حديد بارد، لا تضربوا في حديد بارد. العلماء الذين هم يتبعون السنة لا يستطيعون ولا يقوون على هؤلاء العلماء، فأنتم تستطيعون. هذه مشكلة في الوقت من مشاكل العصر. कहते हैं कि लोगों को सुन्नत की अहमियत के बारे में जब आप बताएंगे तो 2 तरह के लोग होंगे। एक वो होंगे जो उलमा के तबके से ताल्लुक रखते हैं और दूसरे वो जो अवाम हैं। आप चूंकि खुद आलिम नहीं है इसलिए उलमा के तबके के साथ तो आपका इंटरेक्शन और वो मामले की जरूरत नहीं है, लेकिन जहाँ तक अवाम का ताल्लुक है तो मोहब्बत के साथ खरखाही के साथ उनको नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत की तरफ बुलाएं। और अगर वो किसी एक सुन्नत से इनकार करते हैं तो आप उनको बता सकते हैं कि जैसे आप नमाज में अगर सुन्नतें पढ़ते हैं, मतलब ज़ोहर की नमाज में पहले भी और बाद में सुन्नतें पढ़ते हैं और उस सुन्नत को फॉलो करते हैं, तो बाकी सुन्नतों को भी उसी शौक और ज़ौक़ के साथ फॉलो करें। इस मामले में मैं खासतौर पर आप लोगों को इस चीज से मना करूंगा कि अगर आपके अपने दिल में सुन्नत की मोहब्बत अल्लाह ने डाली है तो इसका ये मतलब नहीं कि आप एक ऐसी हमीयत इख्तियार कर लें कि दूसरों के बारे में आपका रवैया सख्त हो जाए और उनको गुमराह और खताकार बताएं। उसमें लोगों के साथ जितनी आपकी खरखाली होगी और आसानी के साथ उनको ये तरीका बताएंगे उतना ही ज्यादा मौसर होगा। और बाज़ लोग आपसे ये हुज्जत करेंगे कि क्या उलमा तुम लोगों से बढ़कर नहीं जानते। हाँ, हम मानते हैं कि उलमा हमसे ज्यादा बढ़कर जानते हैं, लेकिन बात यह है कि अल्लाह ताला ने इस दीन को अवाम के समझने के लिए ही आसान कर दिया है।
जरूरी नहीं है कि एक छोटी सी सुन्नत अवाम नास की समझ में न आए। इसलिए जो चीज आपकी समझ में आ जाती है उस पर अमल करना फिर लाजिम हो जाता है। और जहाँ तक ऐसे लोगों का ताल्लुक है जो बात सुनना ही नहीं चाहते, तो आपने एक मिसाल देकर फरमाया कि जैसे ठंडा लोहा होता है तो उस पर जर्ब लगाने से कुछ भी नतीजा नहीं निकलेगा, ना लोहा काट सकेंगे ना ही उससे कोई नई चीज बना सकेंगे, जो है वो जैसा है वैसा ही रहेगा। तो जो लोग सुनने को ही तैयार नहीं है, जिनके रवैये सर्द हैं या जो अपने तरीके पर जमे हुए हैं और कोई दूसरी बात सुनते ही नहीं है और न जानना चाहते हैं, ऐसे लोगों के साथ बात करने का फायदा नहीं है। हाँ, जो लोग नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत की पैरवी करना चाहते हैं, उनके दिलों में आपकी मोहब्बत है, उनको खैरखाही नुस्ख और भलाई के साथ बात पहुंचाते रहें जितनी भी वो ले सके। أريد أن أختم هذه الكلمة أو هذه المحاضرة أو هذه الجلسة بالحديث عن الأخت الداعية العالمة الفاضلة التي تواضعت فاتخذتني شيخا في يوم من الأيام عندما كنت أنا وهي والدكتور محمد إدريس في إنجلترا. كانوا قد جاء إلى إنجلترا لمتابعة الدراسات العليا، ثم شاء الله أن يلتقوا أول قدومهم إلى إنجلترا بي، وقد طلبا مني جزاهم الله خيرا أحسناء الظن بي أن أعطيهم شيئا من وقتي ليسألاني وليحفظا أنفسهما من أفكار الضالين والمضلين الذين تنتشر آراؤهم في جامعات الغرب. وقد من الله علي وعليهما بصحبة دامت 4 سنوات أو 5 سنوات لا أذكر الآن بالضبط. كنا على صلة دائمة والحمد لله رب العالمين. أزورهم في غلاسكو ويزورونني في مانشستر، ونقضي أياما في مدارسة العلم، في قراءة بعض الكتب العلمية، في مراجعة الرسائل الدكتوراه التي كانوا يطرحونها. وأنا أشهد الله بأنني رأيت في الزوج وزوجته إخوة مخلصين حريصين على العلم، حريصين على الدين، حريصين على الدعوة. وقد رأيت عجبا من الأخت الدكتورة فرحة، فقد كانت في غلاسكو، ولما زرتها في مرة من المرات شعرت بأنها قد التف حولها بعض الأخوات من الأخوات الباكستانيات المقيمات في غلاسكو، وكانت تسألني دائما كيف أدعو هؤلاء الأخوات، وتسألني في قضايا ومشاكل تتعلق في الدعوة وفي العلم، وكيف نقدم الدين للناس، وما هي المشاكل التي تعترضها. فأنا لما قدر الله وكنت مدركا منذ ذلك الحين بأنه سيكون لهذه الأخت الفاضلة شأنا في يوم من الأيام، كنت أدرك بأن الله سبحانه وتعالى سوف ينفع بها هذه الأمة، ولهذا أنا كنت أحضها على الاستمرار مهما لقيت من الشدائد والصعوبات. ولقيت شدائد في الطلب، تركت بناتها صغيرات، وتيمية كانت صغيرة. فين هذه تيمية؟ تيمية كانت صغيرة، وجاءت مرة لعندنا تيمية والأخت فرحة تطعمها الفلفل، وزوجتي تتعجب تقول كيف يعني أنت تطعميها الفلفل وهذه صغيرة؟ تقول حتى تتعود إذا كبرت. فنحن الحمد لله يعني رأيناهم وعرفناهم، عرفنا دينهم وعرفنا خلقهم وعرفنا غيرتهم على الدين. ولهذا لما جئت بعد هذه السنوات الطويلة وزرت الهدى رأيت شيئا ما صدقت أنني أراه. لم أصدق، لا لأنني أرى أن هذا مستحيلا على قدرة الله وكذا،
لكن قلت في هذا الزمن القصير بورك في جهود هذه الداعية المحتسبة هذه البركة وبلغت هذا المبلغ، فالحمد لله رب العالمين. وأدركت عندئذ أن فراستي فيها وفي زوجها لم تكن فراسة خائبة، بل كانت فراسة صادقة والحمد لله. أنا لا أمدح نفسي بذلك، لكن أمدحهما في الواقع أنهم الحمد لله استقاموا، قرأوا علي العلم كما قلت، أعرف خشيتهم لله، أعرف صدقهم. ولهذا فمن قالوا لي في إسلام أباد، قالت لي إحدى الأخوات كيف نأخذ عنك العلم؟ قلت خذوه من تلميذتي، أنا أقدم من إذا أردتم أن أكون شيخا لكم فخذوا الدكتورة فرحة تكون شيخة لكم، فهي أخذت عني وهي إلى يومنا هذا تجلس معي وتسألني سؤال المتعلم، سؤال المتفقه، أسئلة شائكة، تقف أمامها حائرة فتريد أن تهتدي برأي شيخها أو أخيها الكبير، فتسألني لا تستنكف عن أن تتعلم إلى يومنا هذا. وهذا هو منهج أئمتنا الربانيين، كما قال بعضهم نتعلم ما وجدنا من يعلمنا، نتعلم العلم النافع ما وجدنا من يعلمنا، لأن الله تعالى هو الذي يقول وفوق كل ذي علم عليم، فالعلم مراحل ودرجات. ولهذا من أراد أن يأخذ العلم غضا طريا بإطار جميل، أنا أقول كلمة واحفظوها عني، لم يفقه عني أسلوب الدعوة التي أدعو إليه وهو منهج التيسير. هذا الكلام أنا كنت أقولها لها قديما، وهي تحاول الآن أن تطبقه، وقد زادت عليه بلا شك، زادت بما فتح الله عليها. أنا من زمان كان يهمني أمر الدعوة وكيف نقدم الإسلام بمنهج النبوة في هذا العصر، بمنهج النبي، نقدمه بمنهج النبي في هذا العصر القرن العشرين بدون أن نغير وأن نبدل فيه. وكانت الدكتورة فرحة الهاشمي جزاها الله عنا وعنكم خيرا هي خير من عقلت هذا المنهج وفهمته وهضمته، وأنتم ترون آثاره في أنفسكم، في من حولكم، في المدن الأخرى. وأنا أعتقد بأن هذا المنهج سوف يسير إلى نهايته بإذن الله، مهما أراد الناس أن يقفوا. الدعوات سوف تعترضها عقبات ومشاكل، لكن نحن لا نقف معها إن شاء الله، نحن نمضي فيها إلى أن تبلغ إلى نهايتها إن شاء الله تعالى. ولهذا أنا أوصيكم بالهدى وبالقائمين على الهدى، الدكتورة فرحة وزوجها أخي العالم الداعية الفاضل التقي النقي أعرفهم، الدكتور محمد إدريس زبير، والحمد لله رب العالمين، الله أكرمني بمعرفتهم، وكما قلت لكم سنين قضينا ليست وليلة ونهار بفضل الله وكرمه. فهذه هديتي إليكم أنكم تحرصوا على الهدى. ليس عندي ما أهديكم إلا أن أقول لكم خذوا الهدى إماما، وأرجو أن تجدوا في صدر الدكتور محمد إدريس وصدر زوجته إن شاء الله متسعا كبيرا ومجالا رحبا في ما يعين لكم من أمور الدين وأمور العلم، حتى تبلغوا ما تريدون وتحققوا ما تتمنون إن شاء الله. शेख मोहतरम ने अपनी जो गुफ्तगू ख़त्म की है, तो आखिर में ये फरमाते हैं कि मैं अपनी बात का इख्तिताम कुछ और बातों से भी करना चाहूँगा। ये बातें मैंने कुछ लिखी हैं, ये हैं तो मेरी जो अहलिया हैं डॉक्टर फरहत हाशमी, उनके बारे में तहदीस नेमत के तौर पर मैं ज़रूर कहूँगा कि एक उस्ताद के जो कलिमात हैं अपनी स्टूडेंट के बारे में,
وہ میں بتانا چاہوں گا تاکہ آپ لوگوں کو بھی یہ علم ہو کہ ایک استاد اپنی اسٹوڈنٹ کے بارے میں کیا سوچتے ہیں۔ شیخ فرماتے ہیں کہ ڈاکٹر فرت نسیم ہاشمیہ سے مجھے تقریباً 20 سال پہلے گلاسگو میں واقفیت ہوئی، اور پہلی ہی نشست میں مجھے یہ محسوس ہوا کہ یہ بہت تواضع کے ساتھ مجھے استاد تسلیم کرنے پہ تیار ہیں۔ ہم دونوں جب انگلینڈ گئے تو وہاں جا کے ہم ان کی مجلس سے جو فائدہ اٹھاتے، ان میں پہلی بات تو یہ انہوں نے بتائی کہ یہ مجھ سے آ کے دین کے بارے میں کچھ ایسے سوالات کرتے تھے جن سے میں نے یہ محسوس کیا کہ یورپین یونیورسٹیز میں جو اسلام کے خلاف پروپیگنڈا ہے یا اسلام کے خلاف جو باتیں ہوتی ہیں اور ان باتوں کو اسٹوڈینٹس کے ذہنوں میں اتارا جاتا ہے، یہ دونوں یہ چاہتے ہیں کہ کسی طرح ہم اس گمراہی میں نہ آئیں، ہمیں اللہ محفوظ رکھے، اور اپنے علم کو مزید پختہ کرنے کے لیے اور لوگوں کے یا شیطانوں کے شر سے بچنے کے لیے یہ سوالات مجھے کرتے، اور مجھے بہت خوشی ہوتی تاکہ یہ لوگ اپنے آپ کو محفوظ رکھ سکیں۔ ہماری جو پہلی ملاقات ہوئی تو یونیورسٹی جب جانے لگے تو راستے میں ہی ہمارے ایک دوست تھے جن کی تلاش میں ہم تھے، ان کے گھر جب ہم داخل ہوئے تو شیخ صاحب وہاں موجود تھے۔ تو اس روز سے ہی ہماری ان سے الیک ہوئی، اور پھر یہ تعلق بڑھا، اور اس تعلق کی حد یہ تھی کہ اس گلاسگو میں شیخ صاحب فرماتے ہیں کہ میں خود بھی آ جاتا، اور یہ کبھی کبھی مانچسٹر میرے پاس آ جاتے تھے۔ تھیسس لکھتے وقت بھی یہ مجھ سے خاص طور پر سوالات کرتے، مشورے کرتے کہ ہم کس طرح لکھیں، کیا بات لکھی جائے اور کس طرح لکھی جائے۔ پھر یہ بھی کہ جب میں کبھی گلاسگو میں بعد میں آنے لگا کچھ عرصے کے بعد، تو میں نے محسوس کیا کہ گلاسگو میں بھی بینی یہی مناظر تھے جو یہ آج یہاں دیکھ رہے ہیں، یعنی اسلامک سینٹرز میں بہت سی خواتین اور ان کے ارد گرد جمع ہوتی تھی اور ان کے لیکچر پہ آتی تھی، اور ان میں بھی تبدیلی کے تبدیلی جو دیکھی وہ یہی تھی جو یہاں پر دیکھی جا رہی ہے۔ تو یہ اکثر و بیشتر مجھ سے ان خواتین کے جو کہ یورپین معاشرے میں بڑھی، وہاں پلی، وہیں رہی، ان کی جو مشکلات ہوتی تھی ان کے بارے میں مجھ سے سوال کرتی تھی کہ میں ان میں دعوت دین کس طرح دوں، ان کے یہ سوالات ہیں، یہ عادات ہیں، اور اس طرح یہ خواتین کرتی ہیں، ان کی یہ مشکلات ہیں، ماحول اس قسم کا ہے۔ تو بہرحال مجھے یہ محسوس ہوتا کہ یہ جو اتنا کچھ سوچتی ہیں، اتنا کام کرتی ہیں، تو مجھے یہ محسوس ہوتا کہ شاید اللہ تعالیٰ مستقبل میں ان سے کوئی اچھا کام لے گا۔ پھر اس کے بعد یہ ہے کہ تیمیہ اس وقت چھوٹی تھی، کبھی کبھار یہ جب ہمارے پاس آتی تو تیمیہ بھی ساتھ ہوتی، مانچسٹر میں ہی جو 4 روز یا 8-10 دن کا جو قیام ہوتا تھا، تو اس دوران ایک مرتبہ میری اہلیہ نے دیکھا کہ تیمیہ کی والدہ جو ہیں یہ تیمیہ کو مرچیں کھلا رہی ہیں، تو وہ بڑی پریشان ہیں کہ تم مرچیں کھلاتی ہو؟ تو یہ کہنے لگی کہ میں ان کو اس لیے کھلا رہی ہوں کہ یہ پاکستان جا کے پاکستانی کھانوں کی عادی بن سکے۔ تو یہ ہمارے لیے بڑی عجیب چیز تھی۔ تو بہرحال کہتے ہیں کہ ہم نے ان کو دیکھا ہے، جانا ہے، پہچانا ہے، ان کی دین سے محبت اور ان کے شوق کو بھی ہم نے پہلے بھی دیکھا تھا، اور جو امیدیں مجھے وابستہ تھیں وہ پاکستان میں آ کے میں نے الہدا میں آ کے جو کچھ دیکھا ہے، تو یہ ایک بڑی اہم بات ہے کہ الحمدللہ ان کی محنتوں کا ایک بہتر نتیجہ میرے سامنے آیا ہے۔ کسی نے اسلام آباد میں مجھ سے یہ سوال کیا تھا کہ ہم آپ سے کیسے علم حاصل کریں، یعنی مجھ سے پوچھا، تو میں نے اس کو یہ جواب دیا کہ آپ مجھ سے نہیں بلکہ میری جو اسٹوڈنٹ ہیں ان سے علم حاصل کریں، یعنی ڈاکٹر فرد سے۔ جب یہ آپ کے پاس موجود ہیں ان سے علم حاصل کر لیجیے، اور پھر اس کے بعد آپ سوچیے گا مجھ سے علم حاصل کرنے کی، اس لیے کہ میں عربی زبان میں پڑھاتا ہوں، عربی زبان جانتا ہوں، آپ کو عربی زبان آتی نہیں، اور میں جب بولوں گا تو آپ کیسے علم حاصل کریں گی؟ اس لیے پہلے وہ علم حاصل کر لیجیے،
उसके बाद इंशाअल्लाह अल्लाह ने चाहा मेरे दरवाजे भी खुले हैं, मैं भी इंशाअल्लाह इल्म को फैलाने की जो भी कोशिश हो सकी मैं करूंगा और आपको सिखाने के लिए। तो ये फरमाते हैं कि मुझसे ये इस वक्त भी, ये नहीं कि काम बहुत फैल गया है, मेरे इर्द गिर्द बहुत औरतें हैं, मैं बहुत ऊंची जा चुकी हूँ, तो लिहाजा मुझे सवाल करने की अब जरूरत नहीं है और न किसी से सीखने की जरूरत है, बल्कि ये इस वक्त भी मेरे सामने एक तालिबा की तरह बैठती हैं और मुझसे सवाल करती हैं और जो मुश्किलात हों वो मुझसे पूछती हैं। इस मुलाकात में जो चंद दिनों की है, इस मुलाकात में इनका कहना ये है कि बहुत से इन्होंने मुझसे सवालात किए और एक तालिबा की तरह मुझसे पूछा है और जानने की कोशिश की है और मैंने इनको अल्हम्दुलिल्लाह ऐसे ही पाया है। वजह यह है कि हमें इल्म को सीखना चाहिए और सीखना इसलिए चाहिए कि हम सीखें और दूसरों को सिखाएं। इल्म इसलिए जाने कि हम सीखें। कुरान मजीद में अल्लाह ताला फरमाते हैं फौक़ कुल्ली ज़ी इल्मिन अलीम, हर आलिम के ऊपर एक आलिम होता है। तो ये बात अगर ज़हन में आ जाए तो फिर इंसान अपने आप को तालिब इल्म ही समझता है। तो बहरहाल इन्होंने जो तरीक़ाकार मेथड इख्तियार कर रखा है दावत दीन को फैलाने का और दीन को पढ़ाने का, अल्हम्दुलिल्लाह यही वो मेथड है जो अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम का था, जो सहाबा कराम का था, जो ताबीन का था। आज इसी मनहज को पकड़ने की, इसको फैलाने की और इसको सिखाने की जरूरत है। और मैं इनके मनहज से बहुत मुत्तफिक हूँ, बल्कि मैं ये कहूँगा कि जो कुछ मैं चाहता था वही कुछ ये कर रही है। तो इसलिए इसकी वजह यह है कि इस मनहज में बड़ी खैर है और आप खुद महसूस करती होंगी कि इस मनहज के असरात हम पर भी हैं, माशरे पर भी हैं। तो लिहाजा इस मनहज को चलते रहना चाहिए। लोग अगर मुखालफत करते हैं तो करते रहें, कुछ कहते हैं तो कहते रहें। हमें अपना वो मनहज तर्क नहीं करना चाहिए, उस पे बिल्कुल पूरे एतमाद के साथ चलते रहना चाहिए। और इस सिलसिले में इनकी नसीहत ये है कि मैं आपसे कहूंगा कि अल हुदा को थामे रखिए, अल हुदा के साथ अपने आप को जोड़िए। ख्वातीन की तालीम का अगर कोई बेहतर इदारा हो सकता है जो सही मनहज को लेके आगे चलता हो, जिसमें कोई गुलूब न हो, कोई मुबालगा न हो, जिसमें घर भी सलामत रहे और खातून भी दीन को पढ़ के अपने आप को एक बेहतर मुसलमान खातून बना के पेश कर सके, वो अल हुदा में ही ये सब कुछ इंशाअल्लाह आपको मिलेगा। इसलिए कि मैं यहाँ आया हूँ, मैंने महसूस किया है कि ख्वातीन के जो मसाइल हैं, मुसलमान ख्वातीन के जो खास तौर पर अल हुदा की हैं, उनके बहुत हद तक न होने के बराबर हैं, लेकिन जो दूसरे हैं उनके यहाँ बेशुमार मसाइल हैं। तो इसलिए इसी मनहज को आप थामिए और मेरी दुआ है कि अल्लाह ताला आप सबको दीन का एक अच्छा आलिम बनाए, तालिब इल्म बनाए, और दूसरी बात ये भी है कि इस पर चलने की तौफीक भी अता करे। अस्सलाम वालेकुम। بقي أن أقول شيئا مهما، وهو أن معرفة العربية هي المفتاح لفهم الكتاب والسنة، فمن ملك هذا المفتاح ملك حسن الفهم عن الله وعن رسوله صلى الله عليه وسلم. ومن العجيب أن هذه الأخت الفاضلة أول ما لقيتها تحدثت أمامي بلغة عربية أنا ظننتها بادئة ببدء أنها عربية، وأدركت أنها هي باكستانية وتعجبت. قلت لها هل سافرت إلى الدول العربية وتعلمت منهم؟ لأنها تتحدث كما يتحدث العرب. حتى هذا الشيخ محمد إدريس لا يستطيع يتحدث مثل زوجته بالحروف، مخارج الحروف. وقال لا، أنا ما خرجت من باكستان وتعلمت، والدي علمني ثم درست واختلطت ببعض الإخوة فعجبت. ثم قدرتها على فهم العربية، لها ذوق خاص في فهم اللغة العربية كأنه العرب. يعني أنا زوجتي دائما تقول تتحدث
لأخواتنا تتحدث عن الدكتورة فرحة تقول ما شاء الله إذا رأيتموها كأنها العرب، لا تظنون بأنها باكستانية لا في كلامها، لأنها هي لما تتحدث حتى مخارج الحروف. أنا أعرف هنا بعض المشايخ يدرسون البخاري ومسلم وهو لا يعرف أن يتكلم كلمتين باللغة العربية، ثم يصدر الفتاوى في تضليل الناس وتكفير الناس. كيف هذا؟ أنا لا أدري. هذا هو لا يملك خطاب الإسلام. الخطاب الإسلام هو اللغة العربية، لا يفهم الكتاب والسنة ثم يصدر فتاوى فلان كافر وفلان مؤمن. والرجل الذي درس الكتاب والسنة ويفهم لغة الكتاب والسنة وهي اللغة العربية، فهذه مسألة يجب أن تولوها أهمية، لأن أستاذتكم أيضا تحسن اللغة العربية، أي أنها تحسن الفهم عن الله وعن رسوله في القرآن وفي السنة. ایک اور اہم بات میں آپ کے گوش گزار کر دوں وہ یہ ہے کہ عربی زبان کی معرفت قرآن کو سمجھنے کی کنجی ہے. جو شخص عربی زبان کو جانتا ہے وہ قرآن مجید کو بآسانی سمجھ سکتا ہے. میرے لیے بڑی تعجب کی بات یہ ہے کہ جب میں ڈاکٹر فرحت ہاشمی سے ملا تو پہلی ملاقات میں نے یہ محسوس کیا کہ ان کا عربی نطق اور حروف کی جو ادائیگی ہے وہ بہت درست ہے. یعنی اس حد تک کہ مجھے یہ سوال کرنا پڑا کہ کیا تم عربیہ تو نہیں ہو؟ انہوں نے کہا نہیں. پھر میں نے یہ سوال کیا کہ کیا تم نے کبھی عرب ورلڈ میں جا کے علم کو سیکھا ہے؟ انہوں نے کہا نہیں. تو پھر میں نے پوچھا کہ کیا وجہ ہے، یہ کیا اتنی طلاقت اور اتنا اچھے انداز سے عربی زبان کا بولنا کہ خود بھی عرب خواتین نہیں بولتی، تو اس کی وجہ کیا ہے؟ تو پھر انہوں نے بتایا کہ میں نے اپنے والد محترم سے پڑھا، یونیورسٹی میں پڑھا، عربی زبان کو سیکھنے کی کوشش کی اور یونیورسٹی میں کچھ عرصہ پڑھایا ہے، تو اس وجہ سے یہ عربی نطق جو ہے وہ مجھ میں آ گیا ہے. تو بارہ ان کا کہنا یہ ہے کہ میں اب بھی کہتا ہوں کہ ان کا نطق ڈاکٹر ادریس کے نطق سے زیادہ بہتر ہے. تو اس کی وجہ یہ ہے کہ کچھ شہادتیں ہیں، کچھ گواہیاں ہیں اس کی. ایک تو میں دیتا ہوں، دوسرا یہ کہ میری اپنی جو اہلیہ ہیں وہ اب تک خواتین کو جو بھی حلب میں ان کو ملتی ہیں، وہ جب اکٹھی ہو کے بیٹھتی ہیں تو وہ خواتین میں بیٹھ کے، عربی عورتوں میں بیٹھ کے ان کا ذکر خیر کرتی ہیں اور یہ کہتی ہیں کہ وہ سوال ہی پیدا نہیں ہوتا کہ پاکستانی ہوں. آپ ان کو دیکھ لیں شکل میں اور بولنے میں، وہ اگر عرب نہ لگیں تو مجھے کہنا. تو بہرحال اس اعتبار سے میں سمجھتا ہوں کہ اللہ تعالیٰ نے ان کو عربی زبان کی بھی ایک ملکہ عطا کر رکھا ہے. ہمارے ہاں لوگ عربی جانتے نہیں، عالم اور مفتی بن بیٹھتے ہیں اور پھر اس کے بعد فتوے بھی بڑے شدید قسم کے دے دیتے ہیں جو مناسب رجحان نہیں ہے. بہتر یہ ہے کہ آدمی کو اپنی خامیاں جہاں ہیں ان کو دور کرنی چاہیے اور پھر اس کے بعد کسی کے اگر محاسن ہیں، خوبیاں ہیں تو ان کو بھی صدق دل سے قبول کر کے ذرا اعتراف کرنا چاہیے. تو بہرحال شیخ صاحب کا یہ بیان تھا، یہ گفتگو تھی جو ان الفاظ پہ ختم ہوئی ہے. ندعو يا دكتورة. نعم تفضلوا. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك، سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل وسلم وبارك وعظم على سيد الأولين والآخرين سيدنا محمد وعلى إخوانه من النبيين والمرسلين وعلى أبويه إبراهيم وإسماعيل وعلى آل كل وصحب كل أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم مثبت القلوب ثبت قلوبنا على دينك. اللهم مصرف القلوب صرف قلوبنا إلى طاعتك. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم اهدنا لأحسن الأخلاق فإنه لا يهدي لأحسنها إلا أنت، واصرف عنا سيئ الأخلاق فإنه لا يصرف عنا سيئها إلا أنت. اللهم إنا نسألك حبك وحب من يحبك
وحب عمل يقربنا إلى حبك، واجعل حبك وحب رسولك محمد صلى الله عليه وسلم أحب الأشياء إلينا، وأحب إلينا من الماء البارد بعد الظمأ. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، وأصلح ذات بينهم، وألف بين قلوبهم، واجعل في قلوبهم الإيمان والحكمة، وثبتهم على ملة رسولك، وأوزعهم أن يوفوا بعهدك الذي عاهدتهم عليه، وانصرهم على عدوك وعدوهم إله الحق، واجعلنا منهم، والحمد لله رب العالمين. جزاكم الله أحسن الجزاء في الدارين خيرا إن شاء الله.